الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. المصدر هو أصل في الاشتقاق عند البصريين من الصرفيين، وإنما قلنا إن المصدر أصل للفعل في الاشتقاق لأن مفهومه أي المعنى المصدر واحد وجزء ومفهوم الفعل أي المعنى الذي يفهم منه بحسب الوضع وتعدد. هيا وأما تسمع بالمؤديين فليس منهم، فليس بحسب الوضع متعدد وكل قدمكم لأن مفهومه أي معنى المصدر واحد وجزء بلونه جزء مقابلنا أدين معنى المصدر واحد وجزء عندهم بحسب الوضع متعدد وكل زي تقوم له. وأما تسمعوا مستقل مبتدأ وأما تسمع بالمعيدي فليس بحسبه. تسمع بالمعيدي خير من أن تراه كسب بالنا السلاي يهنم يعطت من الاحتراز لماذا تسمع يالو أنت ولا فعل مسند إليه هنا. تسمع في المضارع يكون تسمع بالمعيدي خير يالو خبر مسند إليه دائما مهن نبرب سمنه فعل مسند إليه هنا جنزي وتالي هنا كشف لا يكون استو فاكيه مرسيتالو ميساتوس مندنو عن ودقال أو مستر بوتالي فعل ولا ይሄ ባልክታው የሚፈልጉት ይችላል እንትን ነው መፍሁሙ الفعل متعدد ማለት ከዛኛው ሰፋ ይላል ከመስደሩ አይዋ አሁን ግን ሙስነድ ይሄ በመናረግበት ጊዜ ሳይሆን ቀረ ተስማዑ ያለው ሙስነድ ይሄ ስናረገው لدلالة الفعل بحسب الوضع. ايوه بحسب هذا اللمات هنا بحسب الوضع ነው ይሄ ግን ይሄኛው بحسب هذا اللم قدم እኮ بحسب الوضع ብለናል አይደል مفهوم الفعل بحسب الوضع متعدد ነው ተስማዑ ያለው ግን بحسب الوضع አይደለም بحسب الاستعمال ነው مرحبا ይሄን ያጣው لدلالته فعل ስለሚያመል بحسب الوضع ምንድነው ያመለክታል بحسب الوضع من يملكتال على الحدث والزمان فعل من نعرفهم بلنا الفعل كلمة دلت على معنى في نفسها أو على معنى في نفسها واقترنت بأحد الأجمال الثلاثة أيوة بوضعه زمن يملكتال مثلا أكل بتلو تذكر متعرفوت متى يدميلو متى نو عينكم من يجعل بزواج المنجي على حدث وزمان زمان ذلك الحدث من أزمنة الثلاثة والواحد قبل المتعدد አሁን እኮ መከራከራቸውን ያጠነከሩ ነው አሁን እነ በስሪዮቹ ነው ግን እና ያለው ለፊትም ኮፍዮቹ የሚያመጡት መልስ አጃኢብ ነው የሁለቱን አቋም የሚያሰው ግራ እንዲጋባ የሚያደርግ ነው የነሱን እናንተን ይበል مصدر ነው መሆን ያለበት ያለው ነው እነሱ مصدر ነው والمصدر الاصل واي اصل ብለው والمصدر الأصل وأي أصل ومنه يصح اشتقاق الفعل بل في يوم هن يحررينه هيا والواحد قبل المتعدد ولا شك أن ما دل على الواحد ضرب بتلو حدثنا أدين ضرب بتلو قل حدث زمن ما والواحد دم قبل المتعدد هون فرق كأصل يوسدونا يراس جمال من رالبت ايوه ሁለት ነገር መኖር አለበት ወቴ እኮ የአቅል መከራከሪያ ነው ወለ ዋሂዱ ቀብለ ሙተዓዲድ አሉ የኪታብና የሱና እኮ የለም ሂደይ የአቅል ነው አንድ ከሁለት በፊት አይደል እንደሚነሳ بلا شك ይሄን አሉ واذا كان اصل للافعال يكون اصل لمتعلقاتهما هيا ولا شك ان ما دل على الواحد ان المصدر ايضا يكون قبل ما دل على المتعدد يعني الفعل وفيه نظر مرحبا شيخيو ينتلون هيا لأنه يجوز أن يكون المصدر باعتبار مفهومه متقدما وباعتبار وضعه متأخرا بالتالي على واحد قبل المتعدد የሚለውን በተቃራኒ ማድረግ እንችላለን እያሉ شيخيو ይሄን احتمال አለብን አሉ ቆይ ይሄዱ እንተው ላይ كركو الناس كتل وإذا كان المصدر أصلا للأفعال في الاشتقاق يكون أصلا أيضا
لمتعلقاتهما متعلقات الأفعال إنما الناتشو اسم الفاعل مفعول كالنسو مجالو هيا من اسم الفاعل والمفعول وغيرهما من حيث تعلقها بها وإن لم تكن تلك العلة موجودة فيها نمشي كله متعلقات الأفعال اسم الفاعل اسم المفعول صيغة المبالغة إنه مشتقات له مالك أو نقول المصدر أصل لأنه أي المصدر اسم لا صدق في التعريف عليه والاسم አሁን ምክንያት እንት ያመጣው ሁለተኛ ማሳመኛ አሁንም መስደር አስል ነው ስንል ሌላ መከተልን اسمون لشرك التعريف عليه والاسم مستغني عن الفعل አይደል فعل مستغني عن الاسم አይደለም دائما وابدا فعل عن الاسم مستغني አይደለም ትርጉም የለውም ያለ ስም ግን ከፊዕል ነፃ ሆኖ ማዕና ማስተላለፍ ይችላል زيدون قائمون لشرك التعريف عليه سمن معرف سمن سنقلت أو كلمة دلت على معنى في نفسها ولم تقتدن يالو تعريف ما تكون اسم قلت أمس سمن بس قلتوت مصدر ناس قبال كلمة دلت على معنى في نفسها ولم تقتدن بأحد أجمة الثلاثة مصدرك هنا مصدر هنا بالتالي مصدر سمنه هذا عندي يا اسم قلت أصلا يرفبت والاسم دمو مستغنى عن الفعلي هذا عندي مستغني دمو كتغنيه تشالن አሁንም ይሄ ያክል ነው አየ والاسم مستغني عن الفعل ተገኘ ነው ስም ላይ ትርጉም ይሰጥ ዘንድ አይዮ ብቻው መቆም አይችልም ትርጉም የለው والاسم مستغني عن الفعل أي غير محتاج إليه في الإفادة التي هي الغرض من وضع الألفاظ قال سيكمل لما معنى ما استلفنا لأن التركيب من اسمين يفيد والفعل محتاج فيها إلى الاسم لأن التركيب من فعلين بدون الاسم لا يفيد دور بس الدردر بس بتقول ترجم له ما ننرى لنا ولا شك أن المحتاج إليه أصل للمحتاج وفيه أيضا نظر قلنا هنا سو زند ያለው ሳቢ ይሄን ነው محتاج إليه لا محتاج أصله الله المستعان أنت الأستاذ شعره أنت كوفي هنا وندي نظرون يالم يا አይደለ ሰው የገባውትን ነው እንጂ ለዛ አይደለም የገባውትን ነው እንጂ እስቲ ቆይ ይሄን አቋማውን የምናየው የኮፊዎቹን መዛብ ሲመጣ ተስማምተው ካለፉ ነው ሁለቱም ግን ሃይራን አድርገው ሰውን ይጥላሉ የሁለቱም መነጋገር ስታውት የነዛ ደግሞ ተውት هاي علماء አይደሉም ኮፊዎቹ لأن الأصالة في الإفادة عند التركيب لا تستلزم التقديم في الوضع والكلام فيه هاي ونقول أيضا ونقول أيضا كالدليلين أولين ሶስተኛ ማለት ነው على أصالة المصدر في الاشتقاق أنه يقال له أي يطلق على ما صدق عليه هو المصدر كضربه مصدر أي هذا الاسم لأن هذه الأشياء كضرب لنا كضرب مصدر هذا الاسم لأن هذه الأشياء السبعة المذكورة تصدر عنه زرني تكونته تصدر عنه أي عما صدق عليه المصدر فإن معنى المصدر موضع الصدور على فضرب مثلا إنما سمي باسم المصدر لكونه موضع صدور ضرب وغيره نضرب نضارب مضروب من الأشياء الثمانية كذا قالوا سوق سمنتوش የሚሆኑት ዘጠነኛው ማለት ነው وفيه أيضا نظرنا له سوي لأن باب المجاز مفتوح فلما لا يجوز أن يكون لفظ المصدر مصدرا ميميا بمعنى الصدور أو يكون بمعنى الصادر ይሄ ሰው ሀደራ እየመነከሩ ነው ያሉት እስቲ ቆይ አቋማውን ዛሬ ነው የምናየው ሃያ ደከም ቁዝ አይደሉ أو يكون بمعنى الصادر كالمجاز بمعنى الجائز أو يكون بمعنى مصدرية كضرب الأمر ومع هذا الاحتمال لا حجة للبصريين فيه والحجة القوية لهم أن يقولوا كل فرع يصاغ من أصل ينبغي أن يكون فيه ما في الأصل مع زيادة يكونوا የትኛውም ፈርዕ ነው ከአስሉ የወሰደው እንዳለ ሆኖ ፈርዑ ደግሞ ጭማሪ መኖር አለበት ይሄ ነው ቅዱስ ነው የነበረው
አሁን ዶረበ ከዶረበ ሲወሰድ ምን ወስዷል? ሐደስን። እሱ ምን ጨመረ? ዘመንን። እየው ዶርብ ሐደስ ነው። ዶረበ ሐደስም አለው ዘመንም አለው። አሁን ምን አስሊሂ የወሰደው አለ በፈርዕያው ደግሞ የጨመረው አለ። ይሄ ነው ቅድም ስለነኮ የነበረው والحجة قوية لهم أن يقولوا كل فرع يساق من أصل ينبغي أن يكون فيه ما في الأصل حدث نهون مع زيادة زمن فعل قرب النرجو هي الغرض من السوق سوق السلامة وتهديه الندن ጭማሪ አመጣን እኮ ሌላ ትርጉም እንዲሰጥ ነው። እኛ ግን እጭቃቅ የምናደርገው ነገር አስሉ ጋር እኩል ከሆነ የቃል ብዛት ምንድነው ፋይዳው? ለይፊድ غرض እኮ ይሄ ነው። የእጭቃቅ ፋይዳው ተክሲሉ ከማዓኒ ነው። ተክሲሉ ማዓኒ ነው። مرحبا ከልባቢ ሚነ ሳጅ ይሄውልህ አሁን ሳጅ አለ ዝግባ ባህር ዛፍ ይባላል። ይሄ ጥድ አሁን ከዛ ላይ ወስደው የተለየ ጥቅም እኮ አስገኙ። በር ሁሉ ሰሩ ነው። ቤት ጣውላ ተሰርተው ጠረጴዛን ተሰራሉ መክተበው ነው። ይሄ የተለየ ጭማሪ ነገር እኮ ተገኘው። አስሉ ምንድነው? ሳጅ ነው። አሁን ከመጣ በኋላ አስቀድሞ ሳጅነት አለው። አሁን የተለየ ፋይዳ ጨምሯል። ይሄን ተላለው ወልኻተም ለፊቷ ብር አሁን ብር ነው። ኻተምነት ከመጣ በኋላ ምን ጨምሯል? ብር ከሆነ በኋላ ሌላ አገልግሎት ጨምሯል። ይኸውልህ ምን ጊዜም ፈርዕ ከአስሉ የሚጨምረው ነገር ምን አለበት? እነዛኞቹም ፊዕልም ከእንትን የጨመረ ነገር ስላለው ነው። ይሄኛው ስላለው ይሄን ያሳምናል። አሁን ይሄ የአቅል መከራከሪያ ሲደረግ ይሄ ነው የሚያሳምነው። መስደር ለፊዕል አስል ነው ለማለት አለ። وهكذا حال الفعل فيه معنى المصدر مع زيادة أحدث أزمنة الثلاثة. ይሄ ነው የተነሳበትን ነገር ላይ ጭማሪ ያለው ምንድነው ፋይዳው? التي هي الغرض من وجه فعل ፊዕል ስናስቀምጥኛ አሁን ይሄን ነው እሽቲቃቃ አስሉ ከሙሽተቅ منه የተጨመረ ነገር ማድረግ ተክሲሉል ማዓኒ ነው። لأنه كان يحصل في نحو قولك لزيد ضرب ضربي إلى زيد لكنهم طلبوا بيان زمان الفعل. አሁን لزيد ضرب ተላልኩ لزيد ضرب አየሁ لزيد እገሌ ምት አስገኝቷል። لزيد ضرب ተላልኩ አይደለም። አሁን እገሌ እኮ ضرب አስገኝቷል ያኩ ነው ያሰጋሁልን ነው። ግን ዘመኑን ማምጣት ሲፈልጉ ተላልኩ አጠር አድርገው ضرب زيد አየሁ ዘመኑን ማመጣው ጨመርኩበት ቃሉ ማጠር ያለ ነው። لزيد ضربون ግን ብትሉ ምትን አስገኝቷል ሐዲሷል ولكن متى أين የሚለው የለም متى أين የሚለው የለም። هاي طلبوا بيان زمان الفعل على وجه أخصر فوضع فعل الدال بجوهر حروفه على المصدر أي الحدث وبوزنه على الزمان. ولما وقع ذكر اشتقاق على أنه قيد في الحكم بأصالة الصدر أو الفعل وإثباته الذي هو المؤصل الأصل من الكلام في هذا المقام وكان المراد منه في محل النزاع اسما منه عرفه وجوابه يلما جوابه هنا ولما وقع عرفه هنا أصالة المصدر ነው ይሄ ደግሞ صدر የሚለው مصدر ناتج بأصالة المصدر أو الفعل أدلة أصلنا تكون أصل ነው ክርክሩ አሁን ፊዕል ነው አስል ወይስ መስደር የሚለው አይደል? አሁን ክርክሩ በእነዚህ ላይ ነው። ፊዕል ነው አስሉ መስደር ነው። وكان المراد منه في محل النزاع قسم منه عرفه أولا من على وقسمه إلى أقسام ثانيا أولا ይሄ ነው ثانيا ደግሞ إلى أقسام كفله وبين ما هو المراد منه في محل النزاع ثالثا على ما هو مقتضى الترتيب إلا أنه أخذ عن أدلة أحد المتخاصمين ولم يبادر إليها عقيب ذكر ذلك الحكم كونه غير مقصود أصلي كما أشرنا إليه لا أنه قدمها على ذكر مذهب الآخر وأدلته إشارة إلى حقية مذهب الفريق الأول كما نبه عليه بقوله واشتقاق 9 أشياء من كل مصدر. አሁን ሁለት ተከራካሪዎች ናቸው ኩፍይና በስሪ አንዱ ይሄንን አለ ይሄኛው ደግሞ ይሄኛው መለሰለት የሚለው ያለመጠለ ምንድነው? አንደኛው ከአንደኛው ለመሻሻል አይደለም እያለ ነው። ይሄ ሰውዬማ ማይል አለው ትሪዘኛው አዎ እንጂ አስቀድሞ መናገሩ ይሄ መደገፍ አይደለም እያሉ ነው። አሁን እኮ ሰውም ይሄን አቋም ይዞ ሲያበቁ ያመጡ ነው። ግን ሌሎች የሚሉት ያስቀድሙ ስለደገፉት ነው።
እንደውም ወደፊት እንደምናየው ሸኽየው በግልጥ ይናገራሉ። እነዛዎቹ ይቆማቸዋል። እዚህ ላይ ኡስታዝ አወለን ሳኔን ያለው የት ቦታ ላይ ያሉት ያስቀድሙን እኮ ነው። ሶስቱን እንትኖችን ነው አረፈው አወለን ማለት ምንድነው? አልአወሉ ታሪፍ ማለት እንደ ማለት ነው። ቀስመው ሳኔን አሁን አታኔ ተቅሲም እንደ ማለት ነው። አወለን ሳኔን የሚለው እኮ ያለው ነው። ይሄን አሁን ይሄን አደረገ መጀመሪያ፣ ይሄን አደረገ ሁለተኛ እያልኩ ነገር ያለው እንጂ ሌላ ቁጥር አይደለም። فكأنه جعله حكما متفقا عليه لا خلاف فيه لأحد جميع ما يتعلق به. ثم لما فرغ منه استشعر خلافا فذكره. خلاف عند السبب هنا لا من على اشتقاق نكونه. الاشتقاق في اللغة أخذ شك الشيء فهو متعد. شقه يبقى عنده شقه. وفي الاصطلاح يحدث تارة باعتبار العلم وتارة باعتبار الأمر. أيوة باعتبار العلم متعرف بتاله، باعتبار العمل متعرف بتاله. يوجد يحد كو حد يدرجال له تعريف يدرج لته عند جزء علمنا بميت عند جزء سران بميت هلا مالت هدارجون بميت. فإن اعتبرناه من حيث إنه صادر عن الواضعي احتجنا إلى العلم به لا إلى عمله، فاحتجنا إلى تحديده بحسب العلم. وإن اعتبرناه من حيث يحتاج أحدنا إلى عمله عرفناه باعتبار العمل. أما تعريفه باعتبار العمل فهو أن تأخذ من اللفظ ما يناسبه في التركيب فتجعله دالا على معنى يناسب معناه. وأما تعريفه بحسب العلم فهو للنوم كما قال أن تجد أنت على أن تجد من أفعال القلوب لا بمعنى مصادقة مصادفة أن لم وجدته هنا صادفته من معنى لا وجدته ألا جر مولى يتقرى وجدك من أفعال قلوبنا وجد من أفعال قلوبنا. بين اللفظين تناسبا هون باعتبار العلم والعمل باعتبار العلم والعمل አይደለ اشتقاق ማለት በሁለት ቃሎች መካከል ተናሱብ መገኘት ነው። ተናሱብ ማለት መቀራረብ ነው። መስማማት ከሚለውም በላይ መቀራረብ የሚል ማዕና ነው ያለው باللفظ في تركيب حروفه الأصول فإن حروف الزيادة كما في الاستعجال والاستباق لا عبرة بها احترز به النحو قعد وجلس. تناسب في اللفظ اللوم هنا باللفظ سلام الله. أيوة والمعنى احترز به النحو ضرب بمعنى الدق وضرب بمعنى ذهب بمعنى ثلاثة ولا نزل بقى عندي هنا بمعنى ثلاثة ولا اشتقاق الزنيا لو قلنا تناسبه بهولتهم هاللبس. وهذا التعريف لمطلق الاشتقاق المتناول لأنواعه الثلاثة يمت عليهن. وقدم التناسب في اللفظ لأن أخذ المعتبر في الاشتقاق باعتبار الأمر. مرحبا. الذي هو المقصود من الاشتقاق بحسب العلم إنما يتحقق في اللفظ. هاي. ولتنبيه على ذلك المقصود اهتم بتقديم بين اللفظين على تناسبا. عنده بمسقدم اهتمام አደረገ لمن معنا ملون على اسقدم ملون على تناسبا وكذلك انقسامه على أقسامه إنما هو باعتبار اللفظ. انقسامهم بيهون باعتبار اللفظ ነው። اشتقاق كبير صغير እያልን የምንለየው አለ አይደለ? مرحبا. ولذا لم يعتبر فيها لتناسب المعنوي مع أنهم معتبرون فيها على ما سنشير إليه إن شاء الله. سنشير إليه إن يولن هلو. ومن قدم تناسب في المعنى
كالميدان النظر إلى أن هذه الأخذ نظرة هيا إلى أن هذا الأخذ إنما هو المعنى فلكل وجه ይህን ነገር አንዳፈ ሙጃወዛ እናድርገው የተወሰነ ወሆ ወደሚለው አይደል እንዴ አያያዙ ሳየው እንትን እያለ ነው ጧላ ፋይል እንዳያስመልጣችሁ አንዳንድ እንደ አስፈላጊ ቦታ ላይ ቆም እንትን እያልን ጀርድ ነው የምናደርገው ኢንሻአላህ አለፍ እያልን አሁን እንትና እንደዛ ነው ያደርጋሉ እነሱ እንደ አንዳሽ እናንተ አጎል መካከል ላይ ያደርጋቸዋል ሳይ ቦታ ላይ እንደያይዝልን እንትን እንለዋል እንደ እንትን ውስጥ ሲገባ ክርክሩ ሲገባ ጀርድ ወደ ኋላ ያለው ሲጠነክሩ ባስም ይደረግ ይሄም አንድ ነገር ግን ዋና ቦታዎች ላይ አያይዘው መስኖቹን ይሄም አንድ ነገር ነው وهو على 3 أنواع وهو أي الاشتقاق المعروف على 3 أنواع أحدها اشتقاق صغير وهو علم أن يكون بينهما أي بين اللفظين تناسب مرحبا أي توافق في الحروف والترتيب هنا نقول تناسب في اللفظ والمعنى وهو 3 أنواع ይሄ ነው ሰክስም ስናደርግ እንግዲህ وهو أن يكون اشتقاق ነው اشتقاق صغير የሚባል ከቢርም አክበርም አለ አይደል እንዴ አይዋ ታዲያ ተናሱብ ማዕነዊ እንደ አቅሳም 30 እንደ ለፍዝዩ ሙዕተበር ነው ይባላል አሁን ምን ላግ ነው وهو على 3 أنواع اشتقاق صغير ይባላል وهو أن يكون بينهما تناسب في الحروف والترتيب صغير የሚባለው ايوه في الحروف والترتيب وفي المعنى يدل ምን ልትሉ ነው ضرب ማዲ ሆኖ من الضرب مصدر ሆኖ ይሁን በመሐከላቸው ተናሱብ في الحروف والترتيب حتى بحرف አንድ መሆን ብቻ አይደለም በሐርፍ አቀማመጥ ቅደም ተከተል ضادو ከራኡ በስተፊት አይደል እንዴ ራኡ ከበኡ በስተፊት በመሆን ራሱ አሁን በሐርፉም አንድ ነው በተርቲብም እንደዚሁ ተናሱብና ተዋፉቅ ነው ማለት ነው ይሸክሉ ግን ችግር የለውም ሸክሉማ ምን ችግር አለው ዙረት መስተዳደር ይሄኛው ايوه في الحروف والترتيب ايوه اي ترتيب تلك الحروف وفي المعنى ايضا نحو اشتقاق ضرب ماديا من الضرب ሁለተኛው ከቢር የሚባለው ነው ከቢር የሚባለው አየኩነ بينهما تناسب في اللفظ والمعنى دون الترتيب ይሁን አሁን በምን ተለየህን ተርቲብ ያስፈልገውም سواء كان مع الموافقة ايوه في المعنى انه اشتقاق جبز من الجبز يا لون يمثل جبز من الجذب جبز من الجذب بمعنى عندنا እነዚህ እኮ በመعنى ያችላሉ ጀበዘሁ ጀዘበሁ ይሄን ቃል ግን እንትና ሲቃወሙት አይቻለሁ ይሄኛው ሰው የሐበሻው ሰርፉ ላይ ሸርሐለው ታየ የሚናሱ ላይ جبز من الجذب وهو متفاعل مثل معنى أو مع المناسبة إليه بدون الموافقة نحو ثلم ثلب والأول الإخلال بالحائط والثاني الإخلال بالأرض متناسبان في المعنى አሁን እንግዲህ ከቢር የሚባለው በይነ ከሊማይተይን ተናሱብ في اللفظ والمعنى መኖር ነው ተርቲቡን እንኳን ባንጠብቅ ስም ሊሆን ይችላሉ ፊዕል ሊሆን ይችላሉ ወይ አንደኛው ስም ሌላኛው ፊዕል ወይ ሙጀረድ ወይ መዚድ ይሄ ሁላ ተዕቢል ነው ተናሱብ በይነሁማ في المخرج ሶስተኛው አይደኛው አይዋ مرحبا وثالثها اشتقاق الأكبر وهو أن يكون بينهما تناسب في المخرج والمعنى
فإن التناسب في المخرج تناسب في الحروف باعتبار المخرج. مرحبا. نحو اشتقاق نعاقة من نحو النهق. نحو اشتقاق نعاقة من النهق. አሁን ይሄን እኮ አክበር የሚባለው በማከራቸው ተናስብ አለ ፊል መخرج በሐርፍ ግን ችግር የለው። አሁን ይሄም አክበር اشتقاق አክበር የሚባለው ደግሞ ከዚህኞች የሚለየው على بعدين ነው። ነፍስ حروف اللفظ ያስፈልገን መخرج ብቻ በቂ ነው። ይሄ እኮ بعيد ነው በጣም ነዓቀ እና ነሐቀ ነዓቀ እና ነሐቀ በመخرج ይገናኛሉ። አይንና ሀው በቃፉም እንደዚሁ ምንም ነው አይደል እንዴ? ግን አይንና ሀ አንድ አይደሉም። አይንና ሀ አንድ አይደሉም። والأول صوت الغراب ነዓቀ ለው صوت الحمار ነሂቅ ነዒቅ ይባላል። ነዒቅ ከምንድን የሚለው የነዓቁ بما لا يسمع عليه الذين يعقون ما لا يسمعون. غراب عمر أكون. فهما متناسبان في المعنى وتناسبهما في المخرج ظهير. أيوة. إذا العين والهاء كلاهما من الحلق ويعلم من تعريفها وجه حسر فيها لأنه كتعرفه حسر تدرجبة إلت عندك هنا لا لأنه اعتبر الموافقة في الحروف لأنه إن اعتبر الموافقة في الحروف مع الترتيب فهو صغير سمي به لكفاية تأمل قليل. أهون هي صغرنا كبر معنى من دينه إن من سراو النجر ما يتنو بزوج راس أسفلجن صغير كبير ትንሽ በትንሹ ተአሙል ምን ረዳሽ ወንድሞ صغير ነው። አሁን ተለቀ ተነሰኝ የሚባለው ምኑ ነው? እኛ የምናደርገው ማስተንተን ከመረዳት አኳያ በትንሹ ሲሆን صغير ይባላል። ተለቅ ሲል አሁን እኮ ለተብሎ አክበሩ እኮ በጣም بعيد ነው። አክበሩ በጣም بعيد ነው። وإن اعتبر الموافقة في الحروف مع الترتيب فهو صغير. እሱን ከተውነው ደግሞ كبير ጭራሽ መخرج ላይ ብቻ ተርኪዝ ካደረግን አክበር ይልሳል። لاحتياجه إلى تأمل كثير في العلم بالاشتقاق بسبب كثرة العمل فيه ويعتبر عدم تناسب الحروف فهو أكبر لاحتياجه إلى تأمل أكثر في العلم بالاشتقاق بسبب تبدل الحروف فيه. እንዴት ነው ነዓቀና ነሐቃ እንዲሆኑት? ይሄ ትልቅ ስራ ይጠይቃል። ኢልሙል ኢሽቲቃቅ እንደማንም ፈን ሙስተቂል ነው። እንደ አሁን ባቡል ኢሽቲቃቅ ሲነሳ አነሱት እንጂ መስተር ጋር ተያይዞ ኢልሙል ኢሽቲቃቅ ፈን مرحبا ما قلنا سبحانك